السلام علیکم۔ میں ایویں تقریباً بہاولپور کنے 30 کلومیٹر ٻئے پاسے ودا ہاں، دریا والے پاسے۔ آندے آندے نا ہک میکوں دلیل آئی رستے وچ۔ میں جیلے میں شاعری شروع کیتی ہئی، ہوں ویلے کیڑھے ݙوہڑے پڑھدا ہم۔ استاد صاحب دے کٹھے ویندا ہم، 90 دے بعد دی ڳالھ ہے۔ میں ݙو ݙوہڑے 4 سال پڑھدا رہ ڳیا۔ اڄ او میکوں ݙوہڑے یاد آئے، میں مطلب سݨیندا پیاں، لیکن ہوں توں پہلے نعتیہ قطعہ ہے تے استاد صاحب کوں ڈھیر ساری مبارکباد ݙیساں اور سارے دوستاں کوں کٹھا ݙیکھ کے ٻیٹھا ہویا، گپاں شپاں لایا ہویا، بڑا دل خوش تھئے میݙا۔ اللہ انہیں کوں سلامت رکھے، ساݙیاں ایویں جوڑیاں وسدیاں رہن۔ جام عابد سئیں، خان صاحب، استاد امان منشا صاحب، ہݨ میں شاعری والے پاسے آندا پیاں کہ بہارویں نظردے، سفینہ نظردے، صفا دل دا امرت آئینہ نظردے۔ انتہائی توجہ چاہساں۔ میݙے نال تے کاکا ڳالھ ہی نہ کر، 2 منٹ توجہ کر۔ اللہ تعالیٰ۔ آدھا ٻیٹھا سئیں۔ ایہ پتہ لڳے کہ اے جوان مشاعرہ سݨݨ ٻیٹھے، پچھلے بندے ݙاند نہیں ملݨ تے ٻیٹھے۔ جگہ، جگہ ہے۔ جڳاؤ ضرور سئیں۔ جڳوایا ہوئے تاں تار تروڑ سٹے سن تو۔ نہ سئیں۔ ایویں میݙے نال تھی تو اللہ تعالیٰ سلامت رکھے۔ ایویں ہک بندہ ڈھئے پیا تریجھی منزل توں، میں قطعہ پڑھدا، وزن دا 6، 7 مݨ ہا، جیلے تلے آئے پیا، ڈھئے پیا، اوکوں ہسپتال چا ڳئے، جیلے اوکوں ہوش آیا، اوکوں پچھو نے، اوں آکھیا میں ٹھیک ٹھاک ہاں، توں ٹھیک ٹھاک ہیں؟ میݙے آکھے لت تاں کائنی بھنی، میں آکھے کائنا، آکھے ٻانہہ، آکھے ٻانہہ کائنی بھنی، میݙا ڳاٹا، انہاں آکھے ڳاٹا چیل، انہاں آکھیا داتے کوں کجھ ہی نہیں، تیݙے تلے جیڑھے ترائے بندے ٻیٹھن، تریہے مر ڳئے۔ تے اللہ تاڑی مارو چا، اللہ تعالیٰ سلامت رکھے۔ میݙے نال تھیسو، او بزرگ سارے ٻیٹھے تے اللہ انہاں سلامت رکھے۔ جو جوان ہک آکھے میں شاعری کریندا، کتھے مسافر ونڄ پیا، تے ست اٹھ ٻڈھڑے ہن۔ انہیں کہیا، ابا کیا کرے؟ میں شاعری کریندا۔ او کہیا، ابا سݨوا، ول سݨݨ ٻہہ ڳیا۔ جیلے سویل تھی ڳئی، ٻڈھڑے اٹھی ٻیٹھے۔ او کہیا جی رات شاعری پڑھدا رہ ڳیا، چنڳی پڑھی؟ میں کہیا، ابا شاعری ݙاڈھی سوہݨی پڑھی، ساکوں ویلے نندر آ ڳئی اور ہݨ اٹھدے پئے۔ تے ایویں میݙے نال تھیسو کہ بہارویں نظردے، سفینہ نظردے، صفا دل دا امرت آئینہ نظردے۔ بہارویں نظردے، سفینہ نظردے، صفا دل دا امرت آئینہ نظردے۔ مدینے دے ٻاہروں ہے کعبے دا جلوہ تے کعبے دے اندر مدینہ نظردے۔ مدینے دے ٻاہروں ہے کعبے دا جلوہ تے کعبے دے اندر مدینہ نظردے۔ کہ کل جسم دی ڳنڈھڑی کھولی ہم، نہ ثابت ہݙ نہ چم نکھتے۔ کل جسم دی ڳنڈھڑی کھولی ہم، نہ ثابت ہݙ نہ چم نکھتے۔ نکھتن ایام عاشورے دے، کجھ ویݨ تے کجھ ماتم نکھتے۔ نکھتن ایام عاشورے دے، کجھ ویݨ تے کجھ ماتم نکھتے۔ کجھ ٹھڈڑے ساہ، کجھ آہیں نکھتن، کجھ امرت زلف دے خم نکھتے۔ اوندے درد نے کھریاں ایں رڳڑیاں، میݙے اکھیں توں زم زم نکھتے۔ اوندے درد نے کھریاں ایں رڳڑیاں۔ مہربانی سئیں، اللہ تعالیٰ سلامت رکھے۔ میݙا دل خوش تھی ڳئے، میݙا مصرع سمجھ آ ڳئے۔ صحیح، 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 صحیح۔ بسم اللہ استاد جی، بسم اللہ، بسم اللہ۔ تیݙے درد نے کھریاں ایں رڳڑیاں، میݙے اکھیں توں زم زم نکھتے۔ کہ کر اکھ دے شہر شریک تیکوں ہنج ہار دے مݨکے کیر کھڑاں۔ کر اکھ دے شہر شریک تیکوں ہنج ہار دے مݨکے کیر کھڑاں۔ من مونجھا مونجھیں ایں مندرے پر مونجھ توں شام سویر کھڑاں۔ کھڑا شہر دا شور ہے شاہ رڳ تے، کئی سدھ نہیں کتنی دیر کھڑاں۔ میݙی امرت کعبہ ڳول اچ ہے، تیݙو جئیں ݙینہہ دا رخ پھیر کھڑاں۔ میݙی امرت کعبہ ڳول اچ ہے، تیݙو جئیں ݙینہہ دا رخ پھیر کھڑاں۔ اور ہا ہجر مجاور من مندریا، کر مونجھی دل دربار صدا۔ ہا ہجر مجاور من مندریا، کر مونجھی دل دربار صدا۔ لئے نندراں نال تنازعے اکھ، ہنج ہنج دی جوڑ قطار صدا۔ لئے نندراں نال تنازعے اکھ، ہنج ہنج دی جوڑ قطار صدا۔ اور تیݙی مونجھ دے ملک دا مالک تن، تیݙے ملک دی روح حبدار صدا۔ تیݙی مونجھ دے ملک دا مالک تن، تیݙے ملک دی روح حبدار صدا۔ ہݨ خواب اچ امرت منہ ݙکھلا، چنڳی کاوڑ نہیں سرکار صدا۔ ہݨ خواب اچ امرت منہ ݙکھلا، چنڳی کاوڑ نہیں سرکار صدا۔ کہ اساں آس دی اکھ اچ لکھ ہاسے، تیݙے لیکھے لکھ توں نکھتے ڳئے۔ اساں آس دی اکھ اچ لکھ ہاسے، تیݙے لیکھے لکھ توں نکھتے ڳئے۔ ایں پاند چھڑایا ہر پپلی پلکیندے پکھ توں نکھتے ڳئے۔ اور پندھ پلک کوں لال لبیں تئیں کر، رخسار دی رکھ توں نکھتے ڳئے۔ تیکوں اکھیاں امرت جاہ ݙیندے، اساں اپݨی اکھ توں نکھتے ڳئے۔ تیکوں اکھیاں امرت جاہ ݙیندے، اساں اپݨی اکھ توں نکھتے ڳئے۔ میں ݙوہڑے پڑھدا پیا جیڑھے میں او بچپن اچ 4 سال پڑھدا رہ ڳیا۔ انہاں گھنسو، ٹھیک ہے۔ کہ پہلا میݙا ݙوہڑا، استاد صاحب دے کٹھے ہونا، اے آکھدن صرف ݙو ݙوہڑے پڑھیں، تیکوں حالی ݙا نہیں آندا۔ ٹھیک ہے، تاں توں ول تکھے تکھے پڑھدی۔ کہ میں جبل ہٹھاڑ دا واسی نہیں، نہ راہ وچ کوئی پنج نند ہے، آہدی پندھ ہے۔ میں جبل ہٹھاڑ دا واسی نہیں، اے میݙے ݙو ݙوہڑے جیڑھے پڑھدا پیا، اے میݙے نوھے دے بعد دے۔ کہ میں جبل ہٹھاڑ دا واسی نہیں، نہ راہ وچ کوئی پنج نند ہے، آہدی پندھ ہے۔ نوی بھاندی جھوپڑی مفلس دی، تیکوں غیر دا محل پسند ہے، آہدی پندھ ہے۔ نوی بھاندی جھوپڑی مفلس دی، تیکوں غیر دا محل پسند ہے، آہدی پندھ ہے۔ ہئیں بھیتی خاص رقیبیں دا، تیکوں ول ول ماریم رند ہے، آہدی پندھ ہے۔ تیکوں امرت ایویں نہیں ٹھاندی، کھڑی کندھ دے نال تاں کندھ ہے، آہدی پندھ ہے۔ تیکوں امرت ایویں نہیں ٹھاندی، کھڑی کندھ دے نال تاں کندھ ہے، آہدی پندھ ہے۔ کہ ہے کن توں اٹھ دی قسمت واہ، اس کس توں مسدا اٹھ ہے۔ ہے کن توں اٹھ دی قسمت واہ، اس کس توں مسدا اٹھ ہے۔ بھاویں پوہ ہووے یا ہاڑ دی لک، شودا محض نہ ہسدا اٹھ ہے۔ کر یاد قطاراں پتݨ اتے، رڑھ رڑھ تے پسدا اٹھ ہے۔ تیݙی مونجھ اچ امرت ایں کس ڳیوں، جیویں ترینجھیں کسدا اٹھ ہے۔ تیݙی مونجھ اچ امرت ایں کس ڳیوں، جیویں ترینجھیں کسدا اٹھ ہے۔ دوستو، اے میݙے ݙوہڑے آوے نوھے دے۔ ہݨ میں دا ہک آخری ݙوہڑا، پر میں ٻئے پاسے آساں کہ ثمر سئیں ڈبہ ردیف تے لکھیا ہک ݙوہڑا کہ ساہ ٻلدا پئے، بت جلدا پئے، سک سرد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ ساہ ٻلدا پئے، بت جلدا پئے، سک سرد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ من منزل دا متلاشی ہے، راہ گرد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ من منزل دا متلاشی ہے، راہ گرد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ پٹ زہر زبان وی نہ پرکھے، رنگ زرد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ دل دیرہ امرت خالی پئے، کہیں درد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ دل دیرہ امرت خالی پئے، کہیں درد کوں پٹ پٹ ہتھ اپڑے۔ ایویں نظم دے شعر کہ یاد ہئی جانیاں ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ یاد ہئی جانیاں ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ بے وفا نئیں خدا دی قسم چا کرائیں، ݙوہیں اعتبار ہک ٻئے کوں ݙیندے ہاسے۔ میکوں چھوڑیں نہ توں، میکوں چھوڑیں نہ توں، قول قسماں دے دروہیاں گھتیندے ہاسے۔ اے وی یاد اے محبت دے اعتبار لوک پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد اے جو انگلیں کوں چیرے ݙیوا لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر پوتا ہویا قطرے قطرے کوں ترمدا ݙکھیندے ہاسے۔ یاد ہئی جانیاں ویلا بچپن دا ہا، کیویں ہک ٻئے کوں رس کے منیندے ہاسے۔ بے وفا نئیں خدا دی قسم چا کرائیں، ݙوہیں اعتبار ہک ٻئے کوں ݙیندے ہاسے۔ میکوں چھوڑیں نہ توں، میکوں چھوڑیں نہ توں، قول قسماں دے دروہیاں گھتیندے ہاسے۔ اے وی یاد اے محبت دے اعتبار لوک پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد اے جو انگلیں کوں چیرے ݙیوا لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر پوتا ہویا قطرے قطرے کوں ترمدا ݙکھیندے ہاسے۔ قطرے قطرے کوں ترتیب ݙے کے ولا لفظ الفت دا آ کے لکھیندے ہاسے۔ چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ اے وی یاد ہے، مہربانی سائیں۔ اللہ سلامت رکھے۔ اے وی یاد ہے۔ محبت دے اعتبار لو پھل کتابیں اندر وی رکھیندے ہاسے۔ اے وی یاد ہے جو انگلیں کوں چیرے ݙیوا لہو دا کاغذ اتے دل بݨیندے ہاسے۔ دل دے اندر ولا تیر پوتا ہویا قطرے قطرے کوں ترمدا ݙکھیندے ہاسے۔ قطرے قطرے کوں ترتیب ݙے کے ولا لفظ الفت دا آ کے لکھیندے ہاسے۔ چھٹی تھیوے جو ہا تیݙے بستے اندر خط ولا آپ ونڄ کے رکھیندے ہاسے۔ رات ساری ولا جاڳدے جاڳدے خط دی ولدی دے بارے سچیندے ہاسے۔ ݙینہہ تھیوے جو ہا تیݙی ولدی کیتے تیݙے رستے تے دیداں وچھیندے ہاسے۔ ولدی کیا ہوندی ہئی، کھلدے کھلدے ولا ݙوہیں ہک ٻئے کوں بھاکل چا پیندے ہاسے۔ رات ساری ولا جاڳدے جاڳدے خط ولدی دے بارے سوچیندے ہاسے۔ ݙینہہ تھیوے جو ہا تیݙی ولدی کیتے تیݙے رستے تے دیداں وچھیندے ہاسے۔ ولدی کیا ہوندی ہئی، کھلدے کھلدے ولا ݙوہیں ہک ٻئے کوں بھاکل گھتیندے ہاسے۔ ساݙی چاہت دا ہمراز ٹوبھا جو ہا، ٻہہ تے ٹوبھے تے ڳالھیں کریندے ہاسے۔ ڳالھیں ڳالھیں اندر لڑدے بھڑدے ولا ݙوہیں ہک ٻئے تے پاݨی ڈھکیندے ہاسے۔ ݙوہیں کپڑے پسا وسدے ساوݨ اندر کیویں کاغذ دیاں ٻیڑیاں تریندے ہاسے۔ ساݙی چاہت دا ہمراز ٹوبھا جو ہا، ٻہہ تے ٹوبھے تے ڳالھیں کریندے ہاسے۔ ڳالھیں ڳالھیں اندر لڑدے بھڑدے ولا ݙوہیں ہک ٻئے تے پاݨی ڈھکیندے ہاسے۔ ݙوہیں کپڑے پسا وسدے ساوݨ اندر کیویں کاغذ دیاں ٻیڑیاں تریندے ہاسے۔ کیویں باغیں اندر کوکدیں کوکدیں نال کوئل کوں وی آ کوکیندے ہاسے۔ کیویں پھلیں کوں لبیں تے لا کے ولا کیویں بلبل کوں شاداں کریندے ہاسے۔ کیویں تتلیاں پکڑ پا کراہیں ݙک اندر ݙوہیں ہک ٻئے دے سر توں اݙیندے ہاسے۔ ساݙی چاہت دا ہمراز ٹوبھا جو ہا، ٻہہ تے ٹوبھے تے ڳالھیں کریندے ہاسے۔ ڳالھیں ڳالھیں اندر لڑدے بھڑدے ولا ݙوہیں ہک ٻئے تے پاݨی ڈھکیندے ہاسے۔ ݙوہیں کپڑے پسا وسدے ساوݨ اندر کیویں کاغذ دیاں ٻیڑیاں تریندے ہاسے۔ کیویں باغیں اندر کوکدیں کوکدیں نال کوئل کوں وی آ کوکیندے ہاسے۔ کیویں پھلیں کوں لبیں تے لا کے ولا کیویں بلبل کوں شاداں کریندے ہاسے۔ کیویں پھلیں دے سہرے بݨا کے سڄݨ ݙوہیں ہک ٻئے دے ڳل آ پویندے ہاسے۔ کیویں تتلیاں پکڑ پا کراہیں ٻک اندر ݙوہیں ہک ٻئے دے سر توں اݙیندے ہاسے۔ کیویں پھلیں دے سہرے بݨا کے سڄݨ ݙوہیں ہک ٻئے دے ڳل آ پویندے ہاسے۔ سہرے پھلیں دے پا ٻاہیں ڳل ٹہا ݙوہیں ہک ٻئے دو تر تر تکیندے ہاسے۔ یاد ہئی جانیاں ݙیہدے ݙیہدے ولا ٹھڈے ساہ ݙوہیں مل کے بھریندے ہاسے۔ کیویں پھلیں دے سہرے بݨا کے سڄݨ ݙوہیں ہک ٻئے دے ڳل آ پویندے ہاسے۔ سہرے پھلیں دے پا ٻاہیں ڳل ٹہا ݙوہیں ہک ٻئے دو تر تر تکیندے ہاسے۔ یاد ہئی جانیاں ݙیہدے ݙیہدے ولا ٹھڈے ساہ ݙوہیں مل کے بھریندے ہاسے۔ ٹھڈے ساہواں اندر دل دھڑکدا جو ہا ݙوہیں ہک ٻئے دے دل ہتھ رکھیندے ہاسے۔ دل کوں وندلا کرئیں ساک سلجھا کرئیں لا نبھاوݨ دے قصے چھڑیندے ہاسے۔ یاد ہئی جانیاں تھی کے بے تاب ول ݙوہیں ہک ٻئے دے سر آ رکھیندے ہاسے۔ کیویں پھلیں دے سہرے بݨا کے سڄݨ ݙوہیں ہک ٻئے دے ڳل آ پویندے ہاسے۔ سہرے پھلیں دے پا ٻاہیں ڳل ٹہا ݙوہیں ہک ٻئے دو تر تر تکیندے ہاسے۔ یاد ہئی جانیاں تھی کے بے تاب ول ݙوہیں ہک ٻئے دے سر آ رکھیندے ہاسے۔ ݙوہیں ہک ٻئے دی جھولی اندر سم کرئیں انڳلیں والیں دے وچ وی پھریندے ہاسے۔ بے خطر ہاسے دنیا دی تلخی کنوں، کہیں دی سݨدے نہ کہیں کوں سݨیندے ہاسے۔ اپݨی مستی ہئی اپݨے بہاریں اندر، اپݨی چاہت دیاں پینگھاں رسیندے ہاسے۔ ساکوں امرت زمانے دیاں نظراں لڳیاں، ساݙی چاہت دیاں پینگھاں سبھے کھل ڳیاں۔ ٹھٹھے ٻہوں دور ہک ٻئے توں تھی کے جدا، توں تھاں رل ڳیوں، میں تھاں رل ڳیوں۔